ظلم ہو رہا ہے یا براواں نو ظلم یا رشتہ داراں نو ظلم یا حکمراناں نو ظلم ظالم مٹ جائے گا جڑا اس دعا نو پڑھدا ہے پیارے نبی دا پیغام سناتا ہے اور ہر روز دے اندر پہ عمل کردا ہے اتنا نشان پیغام ہے سونے نبی پاک دا اور ظلم والے مٹ جان گے لیکن جن تے تو ظلم ہون لگا ہے ان دا وال بھی ونگا نہیں ہو سکے گا دوسرا فائدہ ذرا پھر بولو سبحان اللہ تیسرا فائدہ فرمایا وجبت له الجنہ اس بندے دے پیارے سونے نبی نے فرمایا اچھے نبی نے فرمایا کریم نبی نے فرمایا عظیم نبی نے فرمایا مٹھے نبی نے فرمایا احمد نبی نے فرمایا محمد نبی نے فرمایا ماہی نبی نے فرمایا حاشر نبی نے فرمایا عاقب نبی نے فرمایا مدثر نبی نے فرمایا مزمل نبی نے فرمایا شاہد نبی نے فرمایا نذیر نبی نے فرمایا بشیر نبی نے فرمایا داعی اللہ نبی نے فرمایا سراج منیر نبی نے فرمایا